اللہ، بسم اللہ۔ ساکوں ایویں سݨ جیویں کہیں توں نکھڑیا کوئی سݨدے ادھ رات کوں غزلاں نصرت دیاں۔ ساکوں ایویں سݨ جیویں کہیں توں نکھڑیا کوئی سݨدے ادھ رات کوں غزلاں نصرت دیاں۔ ساکوں ایں سݨوا تیݙی سݨدیں ہوئیں سارے ساہ نکلن تیݙی جان چھٹے۔ ساکوں ایں سݨوا تیݙی سݨدیں ہوئیں سارے ساہ نکلن تیݙی جان چھٹے۔ اور ساکوں ایویں ڳا جیویں خان پٹھاݨے ڳا ڳیا ہے، میݙا عشق وی توں، میݙا یار وی توں۔ ساکوں ایویں ڳا، ساکوں ایویں ڳا جیویں خان پٹھاݨے ڳا ڳیا ہے، میݙا عشق وی توں، میݙا یار وی توں۔ ساکوں ایویں پڑھ جیویں جھوک تے شام کوں بھا تے ٻہہ پڑھے چھیڑو ݙوہڑے طارق دے۔ ساکوں ایویں پڑھ سئیں۔ کیا بات ہے، کیا بات۔ ساکوں ایویں پڑھ جیویں شام کوں جھوک تے بھا تے ٻہہ پڑھے چھیڑو ݙوہڑے طارق دے۔ ساکوں ایویں سݙ جیویں دریا بردہ شخص کوئی کہیں ناں دا آخری سݙ مارے۔ ساکوں ایویں پݨ جیویں پتر جوان دی میت تے کوئی پݨدے اپݨی قسمت کوں۔ ساکوں ایویں مل جیویں مل مزدور کوں مل پوون کٹھے ݙو تنخواہیں عید اتے۔ سئیں۔ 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 ساکوں ایویں مل جیویں مل مزدور کوں مل پوون کٹھے ݙو تنخواہیں عید اتے۔ اور ساکوں ایویں رنگ جیویں لکھ کے ہیر ہک وارث شاہ ہک جھنگ کوں توڑ دے رنگ لا ڳئے۔ ساکوں ایویں رنگ جیویں لکھ کے ہیر ہک وارث شاہ ہک جھنگ کوں توڑ دے رنگ لا ڳئے۔ ساݙا ایویں تھی جیویں پوہ دی رات گزار کرائیں کوئی دھند اچ لہندا ݙینہہ تھیندے۔ ساݙا ایویں تھی جیویں پوہ دی رات گزار کرائیں کوئی دھند اچ لہندا ݙینہہ تھیندے۔ فرخ عدیل ساکوں چھوڑ ایویں جیویں کہیں دے ہکے آکھے تے 100 سال دی سگریٹ کوئی چھوڑے۔ ساکوں چھوڑ ایویں، ساکوں چھوڑ ایویں جیویں کہیں دے ہکے آکھے تے 20 سال دی سگریٹ کوئی چھوڑے۔ ساکوں ایویں ہر جیویں سال دی آخری شام ویلے کوئی سکھ سکرات توں ہر ویندے، کوئی مر ویندے۔ ساکوں ایویں ہر جیویں سئیں۔ ساکوں ایویں ہر جیویں سال دی آخری شام ویلے کوئی سکھ سکرات توں ہر ویندے، کوئی مر ویندے۔ اور ساکوں ایویں رو جیویں کہیں کوں رووݨ حق بݨدے۔ عدیل آہدی ساکوں ایویں رو جیویں کہیں کوں رووݨ حق بݨدے، یعقوب رنے جیویں یوسف کوں۔ ساکوں ایویں رو جیویں کہیں کوں رووݨ حق بݨدے، یعقوب رنے جیویں یوسف کوں۔ ساکوں ساڑ ایویں موئے گھوٹ دے مچ اچ کوئی دیوی جیویں آپ کوں جیندا ساڑ چھوڑے۔ ساکوں ساڑ ایویں موئے گھوٹ دے مچ اچ کوئی دیوی جیویں آپ کوں جیندا ساڑ چھوڑے۔ ساکوں ایویں نچوا، ساکوں ایویں نچوا جیویں کلھے پتر دی شادی تے پیو ٻڈھڑا نچدے سب بھل کے۔ ساکوں ایں نچوا جیویں کلھے پتر دی شادی تے پیو ٻڈھڑا نچدے سب بھل کے۔ اور ساکوں مار ایویں جیویں کہیں وسوں دے پتر یکے کوئی حملہ آور مار گھتن۔ ساکوں مار ایویں جیویں کہیں وسوں دے پتر یکے کوئی حملہ آور مار گھتن۔ اور ساکوں ایویں پݨ جیویں پتر جوان دی میت تے کوئی پݨدے اپݨی قسمت کوں۔ ساکوں ایویں سݨ، ساکوں ایویں سݨ جیویں کہیں توں نکھڑیا کوئی سݨدے ادھ رات کوں غزلاں نصرت دیاں۔ ساکوں ایویں رو جیویں کہیں کوں رووݨ حق بݨدے، یعقوب رنے جیویں یوسف کوں۔ میکوں اجازت۔ کیا کہنے۔